سیٹھا را مارا بزگ کت قسمے۔ مئے سجیں سامان کتاں تے کوٹی ءِ توکا، کوٹی ءَ را ہکریں کبلے پر کتا، پورا گوکے سرگے مارا شیا پریشان کتا یار۔ اف۔ شومیں بچکے مارا ہستیں یاسک۔ راہ داتا بازارا برو چائے چینکے بیار، جندی گاریں، بلی کہ پر مئے کبلا بری وتی سامانا کشے شپا شپ مار رہوں۔ استاد! استاد، ہما خوشخبری گوں ما اتکگاں۔ اڑے نک سوبگین تو کجا بوتگے؟ دستی ٹاتکا مئے سجے سامان توکا کتگا۔ استاد، تو منی گپاں گوش دار، تو سیٹھا بل، تو سیٹھا گنکاں، تو منی گپاں بری گوش دار۔ شر کار تی واسطہ درتکا۔ اپو یاسک نام ترا چونی حالی گوں بگوش باری؟ استاد، کار دندا نی منی بازارا بیتگاں، پدا ما زاہدی دپا اشتو اس کی لین 6 گھنٹہ پہ گایا۔ ارے تو گرکاں زاہدا، تئیگ زاہد دپا ذرا وشیں حال نے، بری شما اوشے بجلی گوادرا شفٹ باں۔ انی اپو 8 گھنٹہ مارا دئیگیں، شما 6 گھنٹہ شاں کنگیں یار، مردو کجا برو؟ بابا، ما ہنی زاہدے دپا اشکو، زاہدہ گو 6 گھنٹہ دیگے، 6 گھنٹہ مننگ تی واسا ہچ نبی۔ ملا بازار چکرا مردمی پٹی کہ مچ روپگی گا، تو مچ روپے نہ روپے۔ بیزا تی وشیں حال، ہمشے تو منا دئیگا یہ شوم، مانی مچا سر کپت کنے، ایکری مچان سرا۔ بابا استاد دلترک مبی، ملا پلے مچ کسانی گونگاں، ایشان دست سارا دے دست رسی۔ ہو ہاں، جالے مچاں، گوڑا چچو دا مچے باری؟ گوشتگی مچے 500 روپیہ دے اگر روپے۔ ہاں؟ 500 روپیہ؟ انی 500 روپیہ ہچ نہ رسی یار۔ مچے 1000 روپیہ بیدا۔ بچا استاد، من ترا ترچ گپا گوشاں، منی مال کار درگیج کہ آنگو گپا وتی مسئلہ وتی ریٹا وت سند۔ گڑا بریں، دارگے مکن روی ملا، چاریں ما شدیگیں سئے روچے ما نان نہ وارتا قسمیں کار نے بلوا۔ پدا۔ بیا یاسک نام زوت بیا۔ بابا ملا ٹین ملا 1000 روپیہ دا، من تو سئے روچے ہزار ایک شکل نہیں تا۔ ارے بیا شوم ترا کار نے ما ملا وت ٹینی ترا چی کار ہے؟ او 1000 روپیہ کم سے کم کار۔ ہاں ترا میرے۔ پکو یاسک، اکریں مچ۔ ابا ملا مچ ہمیشی ترا برگی گے؟ ہاو، ہاو، مچ ہمیشیں۔ گڑا شی شما برت کنے؟ ہاو، ہاو، ملا، اما شی چیا برت نہ کنا؟ استاد دیرو تی ملکا بزتری مچاں سر کپتا نا استاد؟ نزاناں استاد دلو سر کپتا یا نہ کپتا، بلے ایشی ہوشاں شری سرا برے جالا ایر کنے، یک دانگے نہ ہوں جالا مکپی۔ من رواں کریٹاں کاراں، شما پیسرا برتی ایر کنتی۔ دپا بند کن۔ کار کپتگیں یاسک، ما زندگی مچ سر کپتگاں، تو منا شو استاد دلو مچ سر کپی۔ استاد تو ہر چیز استاد تئی کرا ہر چیز مسئلہ ہستے۔ یہ مچ چیے؟ تو وتی ملکاں ٹاوران سرا سر کپتگے۔ کار کپتگیں یاسک، ہر چیز استاد دلو سر بکپی۔ ہاں، وہ ٹاور بوتگاں، یہ مچ کلمپوگے بپرشی منی جند میری۔ بابا استاد ترا ہچ نہ بی، تو ہمت کن، اللہ نام بگر 1000 کلداری ما۔ گڑا وا سر کپ۔ استاد من و لنگاں، من و سر کپ نہ، من وزنا چی گرانا۔ یاسک تو کارے زانے، ای مچا تو سر کپ، آ جالے مچا ما سر کپی۔ بابا استاد، اما گپا گوش دار، ہاں مچ برگی نہ، مچ ہیشی برگی گئے۔ یاسک، کار کپتگ تو و منی بلایاں زورے۔ ما سر کپاں، ما کالی دو ہوش براں آدگراں تو بر۔ استاد تو یپارگی سرا گڑا پاکاں ڈل دور دے۔ پاک نہ با منی گونا، تئی سر آیاں، تو زر نہ زورے زنا۔ استاد تو جاہلی گڑا مکا نا۔ یاسک، تو چوکا منی چشمہ یارا بدار، بچا نپروشی انو ما زورتا۔ نا نپروشی استاد تو سر کپ۔ بلے ما سر کپیں، بلے داس کوئیں۔ داس ملا اے برزا جھک داتا ایر تو سر کپ۔ او شا پیسرا اودا جھک داتا؟ او تو سر کپ۔ بسم اللہ، یاسو منی حیال داریا بکن گو، بچا ما مکپی۔ یاسو کار کپتا کشی کلمپوک سورگا آیا۔ اے یاسو گی مچ گوما نبی قسمے۔ تو سر کپ استاد، ترا ہچ نبی، تو کم بودا جیک دے۔ نبی یاسو کشی کلام پوگا چا چو ویلا کلام ما داتا۔ ہچ نبی ترا۔ ما نرو وا سر کپ گوڑا کلام بگی۔ استاد جاہلی مکن، بیا سر کپ مچا بور راواں بیوا دیں۔ گوما نبی وا برو۔ بابا من سر کپت نکنی، منی وزن کرانی۔ گڑا ما چون کنی؟ اوخو، استاد سر کار چا داتانی چون کنا؟ یا حسین مگی گو یاسوکیا ہر جاگہ روتے کاراں گریتے بیا استاد دلو سر کپی مچا، استاد دلو تے چوک زنا چورا کنگی گا۔ استاد، یک ایڈیا منی دماغ آتکا، تو بیا کمو نزدیکا منی۔ یاسک ما نہ آئیں اودا، ہرچی تی دماغ آتکا من ہمدا بوشی، تئی ایڈیا مزن منا گار کا یک روچی۔ ای مچ ملا چونا یا برگی گیں۔ ہو۔ ای مچا چی بنا گڈے، دور دے، اوشانی برے، پدا کڈی کوچے مچا کل کنی، شتر نہیں۔ ہو، شوم یہ وڑے وشی ایڈیا۔ گڑا تو منا پیسرا بگوشتیں، تو منا چہ سرا راہ دئیگا ئے؟ استاد گڑا جلدی بیا، دارگے کوشا مکن، گڑا مچا گڈے جالا دور دے برنی۔ گڑا بیا۔ شرے یاسک تو منارا بگوش، اشیا چتو گڈے، ادا تپر نی۔ استاد تو بے میار تو چھٹ تگے مہنی روتا پری پٹاں کارا۔ دیر مکن، زوت بیا۔ یاسک زوت بیا، دیر مکن۔ چارینی باری۔ مچارا گڈیں برزا، بلے منا کلمپوگ نیلا یار۔ جالا چی گڈینی؟ گڈینی ہوشانی برے پدا مچا کل کنی۔ وشی ڈیا یاسکو منا دا۔ استاد تپر اشی ما درگی منا گون پیدا کام ہاں۔ استاد تپر ما درگی تیزی تپر اشی۔ تیزی؟ سک تیزی پورا زمے۔ تو منارا بگا، ای مچارا ما گڈے ملا زار نگری۔ باتاور ملا صحیح بی بی زارگی، مچا ما گڈے بنا دور دے اوشان برے کڈے جنی جل جلدی مک کنے۔ بچا ما و مچارا گڈی، ما مک نکنی، مک کنگ تئی سریں شریں۔ استاد آ چیز پکرا مکان شمے ہی کو کل کنی۔ شر کل کنگ تئی سریں مانی کار بس دور دے گیں۔ تو دور بدے ترہاں کو کار نہیں۔ تو منی پشکارا بس بدار گوں، بچا نزورے نروے 200 روپیہ ایمانے۔ تئی 200 کلدار استاد ما سر گوستگاں۔ ہاں۔ تبرار بزی برو۔ اودا برو بنند تئی سرا را کپی۔ بسم اللہ۔ استاد ہمدا جالا گڈی بلے سنبل گھر مری در میں ترا ڈنگے مجاں۔ یاسوک بے پکر بو، مارا منی پت کسانیا جوگی یے بیتا، تو چیا پکر کنے یار؟ استاد کمو ترند ترندا بجنی، مچ کبھی چو کجا گڈک بھی سلو سلو جنگا ہے۔ یاسوک تو سک مانجے گرے، گڑا بیا وتی بجا بیا۔ استاد منی دست نبا، منی دست انچو درداں گوں من نبی۔ گڑا ہچا مگوش، بنند ودا گمبو۔ اے پشمبے ءَ ما گوشتگا کہ کریٹاں بیار منی لوگ دپا ایر کن، کریٹ جند اودا نے، پشمبے جند باریں کجا ہیں گرکیں۔ اے ٹک ٹک کی آواز ہے شریں، چی ہے؟ شما شرے چے کنگا ہے ادا؟ گوشت ہاں؟ ملا چی ابری؟ شما چے کنگا ہے؟ ہاں یاسوک چی بو؟ ملا میں گردن پھک و پھبا ملا گردن۔ شرے شما چے کنگا ہے؟ مچا پیوند کنگا ہے تئی۔ شما وش مچا پیوند کنگا ہے؟ ارے ملا، تئی مچارا ما بریں جالا دور دیں، اوشاں بری ترا دیں، یاسوک پدا شے کڈ کتر دا۔ ملا گوشی قبرستان، شما منی نازاکیں مچا گڈے دور دئیے، زنا بجلی کمبئی کے پدا مک کنتے شما۔ ابا ملا پریشان مبی، مئے ملکا مچا انچوش براں۔ بلے تئی ملکا برنتے، مئے ملکا چوشے نہ براں۔ تو وسرا میں گردن آپ کو آپ باتی دل۔ ملا، تو جذباتی مبو، تئی مچے مک کنگ منینگ یاسکے کاریں، تو چیا پکر کنے؟ پچی ہیں گوپا شما دارگ نہ بے۔ اے عقل مند شما ہے، ہاں؟ منا عقل نی۔ اے گو زنڈے سرگا ترا، اے بلاہیں سرگے ترا اللہ داتا، ترا عقل تشمان نی۔ ملا، اما چی کار کتا کہ مارا عقل جند منی تو بارے بگش؟ اسوک ترا غوث بگی یار۔ تو منی گوش پردہ ملا دستا پچ کنائے تو۔ تو استاد منا دائے ہمیں تپرا۔ تپرا چی؟ بازیں چیزیں میں پچ کنا۔ ملا، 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 تو منی گپا گوش دار۔ منا یوڑے کارا کار نہیں، تو میں شومیں آسکویں۔ تو بس رمزے دپا تھا، ہم تو مدنے ارشینا تو۔ من زانت استاد دلو منی ناما گری۔ استاد دلو انچیں ٹگے ہر جاگہ مصیبت پسی من وزاں گوتی ملا۔ ملا، سرا را ہوش کا، ما و کاندانی مردمی آ، تو تپر منی سرا چست کتا، تو منا بجنے، ترا ادا بلوا چن چن بکنا مردم۔ ارے سالما، منا اے شکرو کچا دل نبی، ترا تپر گونے تو ایشی جالا رستا گڈگا ہے۔ تو تئی آنتان وزاں ترندا، بلے ما تئی پادا گڈا۔ استاد دلو کما یہ سرپند نبی، تو جانا کا۔ برے استاد دلو ءِ حال چی ایں؟ ملا ٹال بر برزا بو، برے ایر کشت، ایر نہ کشت۔ استاد گردنا، استاد تپر کپ کا دور دا۔ یا سوک نام بوشت۔ شکر اللہ کہ تو زندگی ترا سامان، ما سک پریشان بیتگا پتو۔ یار ترا غوث بگی آسک، مردم مردم چون رمبینی تئی وڑا۔ سجیں بازار گونڈو منی دمبا سستگا شو استاد دلو گنوکیں پشکی گورا نئے۔ استاد تو ہمیں شگرا بلوک دی جان بچتا، ما قسمیں ملا تپر دیم گو ملا ترا چن چن ڈکا دور دا کورا۔ تو چونایا یاسک گنوکے۔ ما زاناں چہ ویلیں مردمیاں تو ملا منا چنڈ چنڈ کنے، ما خاندانی مردمیاں۔ استاد تو خاندانی مردمے بیتنے گڑا تو ملا کرا نجستے۔ گانوک، ما ملا ءِ واسطہ نہ تتکگاں، ما جیتگاں تئی دمبا، ترا منی پشک چشمک گون نہ تتکگے۔ استاد بھائی، اے پشکا بزور، اے چشمہ تو تئی دلے حالا ما شر معلوم ما۔ بدے منی چشمہ ءَ شوم تا گوں شر شومیں سوجاں مارا۔ بابا گورا کا پشکا بریں گونڈو مارا چارگا آیا۔ بریں گرک بو۔ Voy a cantar esta canción con mucho cariño de mi corazón a la República Dominicana, la casa del merengue. استاد بیکاری ءَ کش دل پٹ کو۔ استاد، او استاد، استاد پاد ءَ استاد۔ استاد، من ترا سہبگین ءَ واب ءَ پاد کنگا، تو پاد نیا، من دل پٹ بوتاں، بلکہ برتگے تو۔ ہر شومے یاسک، تو قسم منا دل ترک کت، من گو بارے چی بلائی بیتا۔ اوف۔ استاد، من ترا سہبگین ٹوینگا، ٹوینگا تو پاد نیا، من کہ تو مرتگے، دیگرے گوربانگے تو انگا وابے۔ یاسک، ادا زندگی مردم مانا، مرتگیں مردم مانا یکیں۔ تو بگو تو باری چیا منی واب حراب کو؟ استاد، مرتگیں زندگیں مردم ءَ بل، ہما برکت نے پٹکو۔ ایشی ءَ کمرے بندگی گیں، برا بندنی۔ کار کپتگ، ما زندگی ءَ کمرہ بستہ، تو منا شبر کمرہ بندے؟ استاد، تو تی جینیس دماغ ءَ کار بند، تو شترے لو بندے، شیش محل بندے، یک کمرہ چیے؟ یاسک شوم، منا ہما ملا ءِ لٹاں سرین پروش کتا، نی تو دل مانگے منا دگہ جاگے ءَ لٹ بوارینے۔ ار استاد، تو خاندان مردمی ءَ ترا کئے جنتے؟ اڑے یاسو کار کپتگ، تو گوں یہ خاندان ءَ یک روچے من سرا چیر ترینے۔ یہ برکت چونی مردمی بلے؟ استاد، برکت شریں مردمے، من بازار ءَ جست کتا، برکت وڑیں مردم دنیا نے، شام صبح ترا ہل کلیل چاول وارینی۔ ہر ہل کلیل چاول وارینی؟ او۔ گڑا تو برو ٹکمی و بیلچہ ءِ بندوبست کن، ما کمو وپساں گڑا باندا روش کمرہ ءَ بندیں دیں۔ استاد، ترا ٹینٹ کا بمبر کو ترا زرنگ کن۔ کار کپتا زنا چی مارا جنگا روگی ہیں تو شترا ٹینٹ کن۔ اشی کمرہ ایش من 5 منٹ چو بندان دے، ہاں۔ تو بس برو ٹکما بیلچہ وڑ پیم کن، ما کمو وپساں۔ استاد، ہچ فکر مکن، ٹکم بیلچہ یارک منی سرے۔ بس شر برو۔ ای کار کپتگا پورا کار دکانی گونے۔ روت کہ شستا من کاری پٹتا۔ مارا کشی یک روچے گوں کاراں۔ اچھا، یاسر لوگ پکا ہمشہ؟ استاد، برکت لوگ ہمدا ایں۔ برکت جند کجیں گڑا ظاہر نہیں؟ برکت لوگا ایں۔ گڑا برکت جند وا ظاہر نہیں، گڑا تو توار کنا۔ او برکت! برکت کمو گیسا درا، برکت! کئی آواز ایں؟ اے استاد دلو یاسر پیداگا۔ بیائے، بیائے۔ ابا یاسر، برکت ہمے مردے؟ برکت ہمیش جندنی۔ اے شوم ہر روچی شی ٹی بی مارا کشی، مارا کشگی کت۔ اگہ شی گس کم ورا ببی، میں جندئی ملکا چی در پدر کن۔ بابا، ہا گپا بیالے، بیالے تو بری برکتی کرا تو بری۔ تو مارا لٹ وارین قسم ہے۔ ہاں۔ ابا برکت، سلام علیکم۔ سلام، جوڑے، ڈڈے۔ جوڑے، ڈڈے، وش بوتگے۔ برابر، الحمدللہ۔ ابا برکت، ترا گیس کجا بندگی گیں؟ ایشی گندگا کچا یا؟ ایشی سرا منا پکائی بندگی گیں۔ استاد؟ جور استاد، ای و سرا برابر نے، ایشی سرا چو پکا بندگ بی؟ منی خیالا استاد برکت ایشیا برج خلیفہ بنائینی۔ گڑا تو برکت و برج خلیفہ بنائینے، منا وتی چک چورا کنگی نے۔ استاد تو کمو بوج گپا اشکن۔ ہاں، تو کجا روگا ئے؟ ہاں یاسو، تو شما ٹھیکداری تھی آرتا شریں، یہ ٹھیکدار تچگے روگئے۔ ابا برکت، ٹھیکدار ءَ اے وڑیں کار بے نہ کتا زندگی ءَ، ایشی ءَ یاسکا پرما بندیتی منی کارے نہ۔ استاد بوج گرک بو تو برکت ابرا ایش کن۔ استاد پچی تو وسر درکے روے تر چون نے؟ تو گپا منی بری گوشدار، منا یہ کچا پروشگی گیں، اس طرح پکا یہ بندگی گیں۔ ہاں؟ چو بگوش۔ یاسو یہ وڑا گوشی وسرا ما سرپد نہ بوتگوں۔ شری گڑا برے استاد شروع کا کار، بسم اللہ کا۔ بیا گڑا، بسم اللہ۔ برکت اشی توکا گڑا سامان مامان مان نی۔ سامان ما درو دا کتگا حالی گی لو۔ چٹ کلیئر ہے؟ کلیئر ہے۔ برابر ہے۔ شمارا فروشگی گی۔ شش روچ توکا من لوگ شمارا تیار کنگی گی۔ ارے، شش روچ گپ ہے؟ اشی ما دو روچ توکا تیار کنے، بیا توکا بو اپس۔ استاد بے فکر بی، استاد تیار کنتی اشیا۔ او استاد پچی، من ترا یک گپے گوشاں، شی برزا پروشگا شروع نہ کنے، جہلے شروع کن، پرچہ کہ یہ کمزور ہیں، رندا کپے پرشے، تو شو من ڈاکٹری بر منازار نے۔ تو برکت بے میار بی، انچو دستا بروتا کا بازار برو، استاد بلا انجینئرے، استاد چہ انچو چٹ صفا کنتے۔ شر استاد، من روگاں بازارا، بیگا کاں شم کر سرے جنوں۔ شر نا؟ شر چوٹتگے تو بے فکر۔ ہاں، بے فکر ہم ما۔ گڑا سنبھل کن ترا۔ ترا شر چے کلام آ گپتا؟ تو ہر جاگہ گوشے استاد انجینئرے، استاد پلانی ہے۔ یار ما چی کتا تو منا چو شر کنے بازارا؟ بابا من ترا مشہور کنا، مفتا من ترا مشہور کنا، شوم۔ شوم تو گوئی مشہوری یک روچے منا گار کنے، منی سرا چیر ترینے۔ تو بیا استاد شروع کن کارا، بسم اللہ کن۔ بسم اللہ کا یاسو۔ استاد، ای سک سختیں، دوشت کپیلو۔ ای مئے گوما پروشگ نبی۔ یک مشورے من ترا دس، چو والا مشورے۔ یار یاسک، تئی مشورہ منا و گار کا، اودا تو و ملا کرا منا لٹ واریت۔ نی ادا تئی مشورہ بری چی ہے؟ استاد، تو منی گپا سیدھا سرا گوشدار۔ آ سیڑا رویں چریاں جنے پکا آ نیمگا بندی ایشیا بلو تی بیٹک کا شتریں۔ واقعی یاسک تئی دماغ بری بری کما سک کار کن۔ بلے یہ مرد کم جندارا نہ جا۔ استاد تو سرا برابر نہیں، ما یہ نقصانا بچی نگاہیں۔ ما آ لوگا چریا جنے پکا آ سیڑا بندی۔ ای گپا یاسک تو و راست گوشے۔ ای کم نقصان بھی بچی، شش رسے کمرے آں، شی دردا وارا۔ تو چوکا برو بجا چریا ما سیڑا، ہرچی بھی رندا چاریں۔ آ استاد، بسم اللہ کا، جی اللہ، برے۔ برے، رندا ہچ نگوشی کہ گل بی۔ استاد، ہمیں جگہ ٹھیک ہے، برابر ہے۔ ای جگہ تو شاید او استاد، برابر ہے۔ سخت نہیں؟ نا استاد، پٹھارا بگے۔ گری چو برو استاد۔ چو برو۔ ارے یاسوک، بارے کمرہ چچو پٹ بی بی؟ استاد دلو، من خیال ہے یک کمرے 6 بائی 6 پٹ در کئیت۔ اڑے کار کپتگ، 6 بائی 6 یک حمامے نبی، ای کجا اشی توکا وپسی؟ تو بابا بندینی سیمنٹ گران، کراچی 6 بائی نہ، 6 بائی 6 پٹ لوگا۔ تو بندی۔ ارے چٹی شمی ہے، 6 بائی 6 بائی یک ترا ہے گوس بگی یاسوک۔ استاد تو سمجھت بس ختم، ہمدا چریاں جنے، بسم اللہ کا شروع کا۔ شر یاسوک تو گڑا ہما کپا چہ شروع کا، ما یہ کپ چریا شروع کنا شر۔ استاد بسم اللہ کا شروع کا، ٹیم نہیں رہتا گرم بی۔ بسم اللہ۔ او چشمہ یار کشیں یاسوک گنتے جندی پرشی۔ شمارا دوئیں چون ہے، شما اسٹاپ ہے، چنا وشے؟ سیٹھ برکت وت گوشت اسٹاپ ہے، ما اسٹاپ ہے۔ ترا ڈکا نا بگی۔ او استاد، شب بڈ آپ کو آپ باشی بڈ۔ سیٹھ برکت، ما وہ اسٹاپ نہیں۔ مرگ ما اسٹاپ نہ۔ ما ترا اودا پر متا آ کچا ہے نا پروشے اڈ کنے۔ شما ادا چری جنگا دوئیں۔ سیٹھ در اصل تو منی گپا را گوش دار۔ آ بارے بگوش، تے چے گپے؟ سیٹھ برکت، ہما ترا نسکانا بچی تا ای لوگا مپروش یا بیٹی کا پکا ادا بند۔ او، او، سیٹھ راست گوشی یاسوک۔ جاور راست گوشی۔ ما اودا شمارا اوڑیا پرمات کہ کچا پروش پکا بندے۔ آ پروشتا ہلاس ہیں۔ کپی مہمانی سر شر نی۔ ترا کلا متی نقصان وشی۔ استاد سیٹارا بچن ما شری سوج داتا منی گیگانا کرگے۔ سیٹھ تو شری سرا گپ جا، ما بھی خاندانی مردم ہیں۔ کرم ترا بھی خاندانی مردم، ما خاندان گپا اتکگاں دا۔ ما ترا شو لوگا با تو شے خاندانی مردمی ہیں۔ استاد تئی خاندان چی درد وا؟ برو لوٹانے ٹیلیفون کا برکت ءَ تی بیرا نہ گراں۔ یاسوک کار کپتگ، منی خاندان درو سعودیا شتا، ما کا لوٹائیں نا۔ استاد دلو مرچی کا منی خاندان بیتنی سیٹھ ٹکر ٹکر کو دورے دا۔ ارے یاسوک گڑا لوٹائیں نا، پونے قبل کایا۔ استاد منا ٹیلیفون گون، اگا ٹیلیفون منا گون بیتنا نا، من زانا کہاں کہ منی بیرا را گراں۔ بیا ما ترا ٹیلیفون نمبر ہمیں دے۔ ارے شیا و یاسوک کش، دلو تو تی جانا کش کم۔ گوشت نا، گوشت سوار سر منی شر مستری کپتا، من دوا ہمشی وا۔ کلام درم شمارا مجان۔ استاد، بیا منا سک جا۔ اڑے شوم، تو منی بیلچہ نیارتگو۔ استاد گوست بیلچہ برت جا منا انچو جت، انچو جت، منی ہڈ و پانات مرت و مورا۔ منا بر سور و سیچنی بجنائیں۔ کار کپتگ تئی دوا ہمشیں۔ ہاں مردا گوا کچایا پروشے، ترا چہ کاریں دگہ جاگہ چریے جنگا۔ بچا استاد، من صاف صاف گپ کنی، منی چریا کار رم تو خاندانی نام ہر جگہ گری ما لٹ وراں۔ کمبک، گڑا ما خاندانی مردمی ہاں، گڑا ما خاندان نام وتی مگراں، بلے تو شوم وتی خاندان نام گے، شر چیزا مارا سک جت۔ اگا استاد، اگہ تی خاندان زام جتی تو ہر روچ لٹ نوا، ادا تی بڈ ریش لٹ ورگا۔ ارے کار کپتگیں شوم، اے درو تئی وجہ چہ ما لٹاں ورگایاں۔ ترا گپے گوشاں، ساپ ساپ گوش دار۔ مرچیگا بعد یاسک منی واسطہ تو کار مپٹ، ترا کار نی۔ استاد دگہ پرے منا ککرو ٹرتیں تئی واسطہ کار پٹی۔ من رواں گلکاری کناں، ہمالی کناں، منی کرا زر ملوٹ۔ ماڑے گوساں داتگاں تئی زر، برو ہما بیلچہ بیار، مردمانی امانتا برینی گوں۔ ما گوسا داتا ترا گوں بیلچیاں گوں، آ سیٹا من شتاں، برو پرا گوس برا۔ یاسو گپارا گوش دار۔ استاد من ہچ گپ گوش نہ دارے، کائے ڈیرے آ بیا من روگا۔ یاسو گپارا گوش دار۔ اے شمارا چو کو، اے مرد بیلچہ گڑا اودا کپتا۔ مارو چارانی بیلچہ بارے۔ اے شوم ہم در اوشتا۔ بیا بوش ترا بیلچہ دے، بیا۔ زمین رو دیر دیر تو آتی پچی۔ ہے ڈال۔